جي اجازت هجي ته هڪ حديث ٻي ٻڌايان پوء دعائي خير. هاڻي اڃا اڃا اها ئي حديث آ پر ٿورو اضافو آ. ساڳي حديث آ. علامه ابن سيد الناس عيون الاثر ۾ اها روايت آندي آ. علامه ابن سيد الناس ارشاد ٿو فرمائي، چوي ٿو ته. هڪڙو ماڻهو آ ان جو نالو هتي ذڪر آ، فرمائي ٿو ته يمن ۾ هڪڙو يهودي عالم هوندو هو. فلما سمع بذڪر النبي قدم عليه جيڏي مهل نبي سائين جو ٻڌئين ته آيو. ثم قال پوء نبي سائين کي عرض ڪيائين يا رسول الله ان ابي منهنجو بابو ڪان يختم علي سفر يقول لا تقرأه علي يهود. حتي تسمع بنبي قد خرج بيثرب هي ڪتاب اٿئي پر ان ڪتاب جا ڪجهه پنا هن جيڪي مان چنبيڙي ڇڏيا هن، اهي يهودين جي سامهون نه کولجان. ابا کوليان ڪڏهن؟ چي کولجان تڏهن جڏهن توکي خبر پوي ته مڪي پاڪ ۾ آخر الزمان محمد مصطفيٰ اچي ويو آهي. جڏهن تنهنجي ڪن تي خبر پوي ته مڪي ۾ ڪو جوان آيو آ، جيڪو نبوت جي ڳالهه ٿو فرمائي، پوء تون اهو ڪتاب کولجان ۽ پوء ان کي پڙهجان. اهو هاڻي نعمان ان جو نالو آ. چئي ٿو، فلما سمعت بک، هاڻي رسول الله کي ٿو عرض ڪري، ابا ٿڪا هو؟ سبحان الله زور سان. اهو نعمان آ، عرض ٿو ڪري، فلما سمعت بک فتحت ذلک السفر، يا رسول الله جيڏي مهل توهان جي باري ۾ ٻڌم، ته هاڻي مان اهو ڪتاب کوليو ته ان ڪتاب ۾ ائين ئي لکيل هو اوهان جو نقشو جيئن هاڻي يا رسول الله اوهان کي ڏسان پيو. اوهان جا وصف، اوهان جا نقش، اوهان جي ذات پاڪ جا اوهان جا هٿ ڪيئن، اوهان جون اکيون ڪيئن فوٽو ڪونه هو پر وصف ان ۾ موجود ها يا رسول الله صلي الله عليه وسلم ان ۾ سڀ جيڪي هن توهان جا وصف هيا ۽ ان ۾ اهو به لکيل هو ته منهنجا محبوب جيڪا تنهنجي امت هئا اها سوا لک نبين جي امت مان سڀنين کان افضل آ. يا رسول الله ان ۾ لکيل آ واسمک احمد وامتک الحمادون يا رسول الله توهان جي جيڪا امت هئا اها هر وقت شڪر ڪرڻ واري آ. هاڻي اها جيڏي مهل سڄي ڳالهه ٻڌائين، محبوب تي ڪلمو پڙهي، هاڻي اڳتي ٻڌجان منهنجا ڀاء عزيز دوست، ٿورڙو سوچجان. فڪان النبي صلي الله عليه وسلم يحب ان يسمع اصحابه حديثه فاتاه يوما فقال له النبي يا نعمان حدثنا. هڪڙي ڏهاڙي تي اهو نعمان جيڪو اڳ ۾ احبار يهود هو، محبوب کي سڄي ڳالهه ٻڌائين. محبوب هڪڙي ڏهاڙي تي ڪچهريء ۾ ويٺا ها، اهو نعمان اچي ويو. محبوب فرمايس، يا نعمان! چي، لبيڪ يا رسول الله! محبوب جا صحابي ويٺا. محبوب فرمايو، او منهنجو جيڪو ذڪر آيل آ اڳين ڪتابن ۾، اهو منهنجن هنن يارن کي ته ٻڌاء. حبيب اڪرم پاڻ ارشاد، حدثنا يا نعمان ٻڌاء. فابتدأ النعمان حضرت نعمان شروع ٿي ويو. جنهن عالم لڳا ويٺا ها نه مان آيس ۾ ته شروع ٿي ويو. مصطفيٰ ڪريم صلي الله عليه واٰله وسلم جي صفت من اوله الي آخره شروع کان وٺي ڪري آخر تائين بيان ڪيائين، فرؤي رسول الله يتبسم صحابي مصطفيٰ جو چهرو ڏسن پيا، منهنجو محبوب نعمان کي ڏسي پيو، منهنجو محبوب پنهنجن اصحابن کي ڏسي پيو ۽ محبوب کلن پيا، مسڪرائن پيا ۽ ان کان پوء هن ڳالهه ختم ڪئي، محبوب اڪرم ارشاد فرمايو، اشهد اني رسول الله مان پاڻ شاهدي ٿو ڏيان ته مان الله جو سچو رسول آهيان ۽ حديث.